آف آرمی اسٹاف عاصم منیر ءَ ژوب ویل ءَ ٹپی بوتگیں مردمانی حال پرسی کتگ۔ I S P R ءِ ردا چیف آف آرمی اسٹاف ءَ کوئٹہ سی ایم ایچ ءِ تر ءُ تاب کتگ ءُ آئی ءَ گوشتگ کہ ٹی ٹی پی ءِ محفوظیں بنجل پہ افغانستان ءَ موجود اَنت۔ بی این پی ءِ جار ءِ پد کلات ءَ ہم دربندیں ہڑتال کنگ بوتگ۔ دربندیں ہڑتال ءِ سبب ءَ کلات ءِ بازار ءَ سرجم ءَ دربندیں ہڑتال کنگ بوتگ۔ مارکیٹ، بینک، بیپاری بنجل ءُ اے دگہ جاہ بند بوتگ اَنت۔ ایمنی ءِ جاورانی گرودار کنگ ءِ واستہ پولیس تعینات کنگ بوتگ۔ بی این پی ءِ جار ءِ پد بلوچستان ءِ اے دگہ دمگانی وڑا بیلہ ءَ ہم دربندیں ہڑتال بوتگ۔ سرجمیں بازار ءُ بیپاری بنجل بند بوتگ اَنت۔ پشکان ءُ آئی ءِ کش ءُ گور ءِ دمگاں دو ہفتگ گوستگ ءَ انگت لین بحال کنگ نہ بوتگ۔ مہلوک ءِ زہرشانی ءِ پد کیسکو دور اتکگ، بلے انگت ءَ بحال نہ بوتگ۔ لین نہ بوگ ءِ سبب ءَ آپ مہلوک تلوسگ ءَ اِنت، آپ ءِ بحران ودی بوتگ۔ اوستہ محمد ءِ بازیں دمگاں گیس نہ بوگ ءِ سبب ءَ مہلوک گرانیں نہاد ءَ سوچگی دار ءُ ایل پی جی کارمرز کنگ ءَ لاچار اِنت۔ گیس نہ بوگ ءِ سبب ءَ مہلوک بازیں اڑ ءُ جنجالانی آماچ اَنت۔ صوبائی سرکار مہلوک ءَ گیس ءِ آسراتی دیگ ءَ بے سوب اِنت۔ کوئٹہ ءَ سراج خان رئیسانی ءِ پنچمی سال روچ ءِ درگت ءَ مراگشے برجم دارگ بوتگ۔ مراگش ءَ جتائیں سیاسی گلانی رہشون ءُ چاگردی رہشون مزنیں کساسے ءَ بہر زرتگ۔ خضدار انجینئرنگ یونیورسٹی ءِ انتظامیہ ءُ نودربرانی نیام ءَ گپ ءُ تران سوبمند بوتگ۔ دزگیریں نودربر رہا کنگ بوتگ اَنت۔ نودربرانی جائزیں لوٹانی منگ ءِ فیصلہ کنگ بوتگ۔ خضدار ءِ پیسریگیں ایم این اے میر عبدالرؤف مینگل ءُ پروفیسر محمد عالم جہدانی سبب ءَ گپ ءُ تران سوبمند بوتگ۔ کوئٹہ ءَ گیش بوتگیں جرمانی گرودار کنگ ءِ واستہ پولیس ءِ گشت گیش کنگ ءِ فیصلہ کنگ بوتگ۔ ایڈیشنل چیف سیکرٹری بلوچستان صالح محمد ناصر ءِ سروکی ءَ کوئٹہ ءَ جرمانی گیش بوگ ءِ درگت ءَ دیوانے بوتگ۔ دیوان ءَ کمشنر کوئٹہ، ڈی I جی کوئٹہ، ڈی I G crime branch ءَ بہر زرتگ۔ حق دو تحریک بلوچستان ءِ رہشون مولانا ہدایت الرحمان ءَ کیچ ءِ تر ءُ تاب کتگ، بلے باسکاں گوں گند ءُ نند کتگ۔ اے نیام ءَ بلوچستان ءِ جاور ہالانی سرا گپ ءُ تران کنگ بوتگ۔ گوشگ بوتگ کہ سرمایہ دارانہ نظام ءَ پوریاگر ءُ مہلوک ءِ روزگار ءِ سرا قبضہ کتگ۔ محکمہ جان سلامتی بلوچستان ءَ ینگ ڈاکٹرز ایسوسی ایشن بلوچستان لوٹانی پدا کانٹریکٹ ءِ سرا ڈاکٹرانی تقرری کنگ منظور بوتگ۔ اپریل ءَ چہ جون ءَ داں ملک ءَ دہشت گردی ءِ 176 جتا جتائیں ویل رپورٹ کنگ بوتگ ات۔ تیوگیں ملک ءَ ہمے سال ءَ اپریل ءَ چہ جون داں دہشت گردی ءِ 176 جتائیں ویل رپورٹ بوتگ اَنت۔ اے سئیں ماہاں دہشت گردی ءِ حملہ ءَ 284 مردم بیران جبکہ 291 ٹپی بوتگ اَنت۔ عدلیہ پی ٹی I ءِ سروک عمران خان ءِ پناہ گاہ جوڑ بوتگ۔ عمران خان ءِ اقتدار ءَ چہ محرومی ءَ پد لبزانی جنگ بندات بوتگ۔ پاکستان ءِ محکمی ءِ تچک ءَ سیادی سیکورٹی ادارہاں۔ دیمپانی ءِ وزیر خواجہ آصف ءِ بیان، نگراں سرکار 60 ءَ چہ 90 روچ ءَ گچین کاری کنائینیت۔ نگراں مزن وزیر کئے بیت، اے درگت ءَ انگت ءَ فیصلہ نہ بوتگ۔ دیمپان ءِ بنجاہی وزیر۔ تہی کارانی وزیر رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ جہد کتگ کہ پولیس ءِ درستیں لوٹ منگ بہ باں۔ آئی جی اسلام آباد ءَ پولیس ءِ ہمینچو لوٹ کتگاں سرجم بوتگاں۔ اسلام آباد پولیس ءِ پگار پنجاب پولیس ءِ برابر کتگ۔ لاہور ہائی کورٹ ءَ پی ٹی I ءِ راہشون عمر سرفراز چیمہ ءَ جیل ءَ گہتریں آسراتی دیگ ءِ پرمان داتگ۔ ہائی کورٹ ءِ جسٹس علی باقر نجفی ءِ سروکی ءَ دو باسکی بنچ ءَ نبشتہی فیصلہ شنگ کتگ۔ آمید گس ءَ ایڈیشنل چیف سیکرٹری ءِ عمر سرفراز چیمہ ءَ جیل ءَ آسراتی نہ دیگ ءِ نوٹیفکیشن ءِ ہلاپ ءَ قانون قرار داتگ۔ اسٹیٹ بینک آف پاکستان ءَ گوشتگ کہ ملکی زر مبادلہ ءِ گنج گوستگیں ہفتگ ءَ 9.3 کروڑ ڈالر گیش بوتگ۔ زر مبادلہ ءِ گنج 7 جولائی ءَ داں 9 ارب 83 کروڑ ڈالر بوتگ۔ ایس بی پی ءَ گوشتگ کہ اسٹیٹ بینک ءِ گنج 6 کروڑ 13 لکھ ڈالر ءِ گیشی ءَ چہ 5 ارب 52 کروڑ ڈالر بوتگ۔ ملک ءَ مروچی سہر ءِ یک تولہ ءِ نہاد ءَ 4000 کلدار ءِ مزنیں گیشی بوتگ۔ آل پاکستان جیمز اینڈ جیولرز ایسوسی ایشن ءِ ردا اے گیشی ءَ چہ ملک ءَ یک تولہ ءِ نہاد 208,000 کلدار اِنت۔ سرجمیں ملک ءَ آیوکیں ہفتگ ءَ بشی ہورانی نوکیں رد بندات بوہگ ءِ گمان اِنت۔ تفصیلات ءِ ردا محکمہ موسمیات ءَ آیوکیں ہفتگ ءَ چہ سندھ ءَ بشی نوکیں سسٹم ءِ اثر انداز بوہگ ءِ پیش گوشی کتگ۔ محکمہ موسمیات ءَ گوشتگ کہ خضدار، ژوب، لسبیلہ، آواران، موسی خیل، ڈی جی خان ءُ آ دگہ دمگاں گرند ءُ گروکاں گوں ہور گواری ءِ گمان اِنت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ I am F programme ءِ سبب ءَ معیشت گہتری ءِ نیمگ ءَ روگ ءَ اِنت۔ چشمہ 5 نیوکلیئر منصوبہ پاکستان ءُ چین ءِ کمک ءِ عکاسی ءَ کنت۔ دروگ بندگ بوتگ کہ پاکستان ڈیفالٹ کنگ ءَ اِنت، بلے اے منصوبہ ءِ افتتاح دروگانی پسہ اِنت۔ گوستگیں 4 ماہ ءَ پاکستان ءِ معیشت ءِ رکھینگ ءِ واستہ چین ءَ باز کمک کتگ۔ I am F ءِ ڈائریکٹر کمیونیکیشن جولی کوزک ءَ گوشتگ کہ پاکستان ءَ بازیں چیلنجانی دیمپانی ءِ، اصلاحات المی اَنت۔ I am F مدام پاکستان ءِ واستہ کار کنگ ءَ تیار اِنت۔ 12 جولائی ءَ ایگزیکٹو بورڈ ءَ پاکستان ءِ واستہ 3 بلین ڈالر ءِ منظوری داتگ۔ بی این پی ءِ جار ءِ پد وڈھ ءَ ہوار تیوگیں بلوچستان ءَ دربندیں ہڑتالاں۔ بلوچستان ءِ گیشتریں دمگاں ہڑتال ءِ سبب ءَ بازار، بینک ءُ بیپار بنجل بند اَنت۔ وڈھ ءِ جاورانی نگیگ کنگ ءِ ہلاپ ءَ ہڑتال کنگ بوہگ ءَ اِنت۔ پی ٹی I ءِ چیئرمین ءِ 190 ملین پاؤنڈ اسکینڈل ءَ نیب ءَ پسہ جم داتگ۔ بنشون ءِ ردا جم داتگیں پسہ ءَ گوشگ بوتگ کہ پی ٹی I ءِ چیئرمین لاہور ہائی کورٹ ءَ پیشی ءِ سبب ءَ مروچی نیب ءِ دیما پیش بوت نہ کنت۔ نیب ءَ پی ٹی I ءِ چیئرمین شوکت خانم ٹرسٹ، زمان پارک ءُ پراپرٹیز ءِ ڈاکومنٹس ءَ ہوار مروچی طلب کتگ۔ ژوب ءَ سوئی ارشاں بیران بوتگیں فوجی ورنا جنازہ دیگ بوتگ ءُ جنازہ ءَ پد بیران بوتگیں کارندہانی لاش وتی بنکی ہندا دیما دیگ بوتگ اَنت۔ I S P R ءِ ردا نماز جنازہ ءَ حاضر سروس ءُ ریٹائرڈ فوجی آفیسراں ہوار مہلوک ءِ مزنیں کچے ءَ بہر زرتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ 15 ماہانی تہا 4 سال ءِ تباہی ساپ کتگ اَنت، ما ریاست ءِ رکھینگ ءِ واستہ سیاست قربان کتگ، I am F ءِ پروگرام بحال بوتگ، چینی صدر، سعودی ولی عہد ءُ عرب امارات ءِ صدر پاکستان معاشی جنجالانی کشگ ءِ واستہ باز کمک کتگ۔ نون لیگ ءِ راہشون ءُ بنجاہی وزیر احسن اقبال ءَ گوشتگ کہ اگاں سیاسی استحکام بہ بیت، پاکستان 2035 ءَ 1 ٹریلین ءِ معاشی طاقتے جوڑ بیت۔ ورنا پاکستان ءِ اصل طاقت اَنت، یک سیاسی گل ءَ پاکستان ءِ تباہ کنگ ءِ واستہ چست ءُ ایر کنگ ءَ اِنت۔ صحبت پور ءِ گرڈ اسٹیشن گوستگیں سال ءَ ہار ءَ تباہ کتگ، چریشی ءِ سبب ءَ لین بند ءُ مہلوک ترندیں گرما بے لینی ءِ سبب ءَ جنجالانی آماچ ءَ۔ ترندیں گرما بے لینی ءِ سبب ءَ سنٹی گیش بوہگ ءِ سبب ءَ مہلوک وڑ وڑیں نادراہانی آماچ ءَ۔ محکمہ کیسکو ءِ نیمگ ءَ چہ گرڈ اسٹیشن ءِ حفاظتی بند جوڑ نہ کنگ ءِ سبب ءَ گرڈ اسٹیشن ءَ ہمک سال ءِ ہار ءِ آپ تباہ کنت۔